تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 294. در این برنامه جواد معروفی، پرویز یاحقی، جلیل شهناز و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ اصفهان اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 294 تک‌نوازان.